زي تقرأ ستريم ميديا يو زينا تاد ساعات دمانهم أبدي إصابات مالية بقداي تقرأ زملكت عصو على نيرو رئيس محدار عفار دمه بهتصوص نبدي إصابات تصوي علوم حدشت درونات أبي حمد مئتاوان زفلت كوينو حيلا أير قبسي تأزاز تدالو أم حلالي فلهم أبزريح قرن أفريكا زلو حيلتات كلهم أبدت أنقق كهونو تأزيزو كم زلو تفليتهم أي تقيتاتشو ردان حدش حبريتا هيبولهم فتنعلو منغستي كم زفشل دماء لومي تفليتولهم ودب عسيمبا كم تسرز مقلاصو سعيبو قبر ملسي هيبولهم زولون كالوتن بزرزر نريهم يوم بحصرت زيناتاتنا كنجمر أبه زوبا دبوب هزبا وعلا تساليتهم أبه بوليتيكاو تتاوي أبه مسرارتا جزاو من محدار قبول نوتن أبه مصاي عدلنا فتناتات عدلاتن ما أخل جيرو تمهيت لهم مودات أتاخيبا زتوهاب وسانة بمجلسي كفلت يدما إلهم تي عبد زواد بوب تقراي كاب حوحات أفنجيتو نبينو كالي محدرا وسراحتي زسال زلو دبوباوي من محدار تقراي شالكا أزازي عني لقصص دوالة أزاز سراويت بلسقنا تماريهم تماليها بكبابي دبر برهان كم تمارغ تغريس لو مارشال برهانو جلام كابه زلو سراويت أمحارا زواغ أزلو اتعسر تمئيتاوي مبالو كاب حق زرحاق زولو غلط عزبتي بعونا قنفانون كالليل زي بحالة تقعاتي وصحمه اللو يقلت ودب عسيمبا حقاوي ودب نوتو تسريزوم هقراو بورد مرجع إثيوبيا بزعبا ديمقراسيا وسلف عسيمبا ملكيتاو زوز أو مجلسي دوري أسقدم بعلد 26 كلتا 2017 باسم ديمقراسيا وبارتا عسيمبا نحدا كللاو بارتي حقاوي أفلط أوكو وهابو ناب بورد زقربن هاب مسرح ممزقاب زنبرن بسنكاب هاقرنا زتولع كوينات نايتي ودب مسرح حقاو فلط أو مقورهاتو دحيرو دما حاقوس ولدو بعلد 25 برح شوعات 2015 صحافو دبدابي اتتواريص زنبر مسرح داغماي كجمر حاتيتم اذ كمزيلن كلو بعلت 16 ورحت 2015 بصحافه دبدابي بقصري اي دي 0032 ازوار 15 غزاو فقاد افلطوكو وهابو داغماي حاتيتيوم تبورد بحمشت حمل 2015 نبزكايد اخيبام دوري أسقدم ب26 لكاتيت 2012 عام مرات مسرح مزقبا ودب كقصل زقربو حتو أبتي بورد زوصنا وصانم أيتو حاجوس ولدو بعلت حموشتا 10 أب صحافو دبدابي تحطو تقبالنا كم زي رغب بمقلاتهم توصانا كستخاغل حاتيتم تبورد نتقدمي وزنبرا وصانا زقيرو لمخنيات كم زي لبمقلات بمسكرم شمون 2016 بغزري 11 كلتن ازبار 11 ازبار 13 كلتن داغماي ارغاغيص يبل بدحرزي دوري اسغدم بعلت 11 مسكرم 2016 عام تمرتاب صحافو دبدابي بسنكت حزلو زحش السلام اتتواري زلو مسرح داغماي كجمر حقاو اكالاوي مسكر ورقت كوهابو حاتيتيوم بتوسخي اتو بورد بعلت 11 عام تمرت هاغراو بورد مرجع اثيوبيا ابتا هاغر زنقصاس وي كم بوليتيكا ودب كمزغب زود بأكال لممزقاب نمكتال لمرقاف بحقستو هاو سلطان مسارت ملاش مهاب كيليوم بارتي ابصحافو دبدابيم لعل فرقي نايت أولاد بارتي زركبلو مريت أوراج جائرو باب تحت قدر سراويت إرترا سلازخونم سراويت إرترا نتو ما قدموا مستقص كبابتات كساب زقدفن اتعصو صرقها كساب زخفتن أغل جزي كوهاب حاتيتم زي كمزيلون كله اتودب كبورد زخونه جزي وقامي حقاو أفلطو ويفقاد مزقبا خير خبم بحقاو منقدي أفلطون فقادن بورد كمزلو عامشلو ابتفلاليو مدرخات مدنقار مجلس تاتيه بكمزلو بورد فاليت يوم بتوسخي اتي بعلت 23 وحروش وعاتقلتش 10 عام تمرت مصر حقاو أفلط أمريكا بزجمر ودب تبورد أب أوانو كمال أوزح تحت طورق حتات كي تزازمة نتفتات تودب نحبرسب زدناقر مخانو ريوم تودب كفاقراو بورد مرس إثيوبيا زغون جيزاوي قوام حقاو أفلطو ويناي مزقا فقار سلازي رخبا مسرح مزقبا سلازي ودن نزيك فلتن تنكا خقبرن بأخبروت نفلت إبل هقراو بورد مرجع إثيوبيا ميازي 10 عام تمرت زوطو مجلس يوم مرسا بورد إثيوبيا عسيمبا ዝተባሃለ ፖለቲካዊ ፓርቲ ከም ዝሰረዞን ከም ዝኣገዱን ኣፍሊጡሎም ነዚ ድማ ብኣይቶ ዶሪ ኣስገዶም ዝምራሕ ዓሲምባ መግለፂ ሂብሎም ሎሚ ብድሕረ ገጽ ፌስቡክ መረጻ ቦርድ ኢትዮጵያ ተለጢፉ ዘሎ ንውድብና ዘይውክል ሓበሬታ ከም ውድብ ኣይንፈልጦን ዝብፅሕና ደብዳቤ እውን የለን ይብል እቲ መረጻ ቦርድ ሎሚ ዘውፅኦ ሓበሬታ ብዝምልከት ስልክ ደዊልና ከም ውድብ ከም ዘይንፈልጦ ንመረጻ ቦርድ ምስ ሓበርናሎም ብደብዳቤ ሕቶትና ዝብል ምላሽ ሂቦምና ኣሎም እቲ ዋናን ህዝቢ ትግራይ ክነሕልፎ እንደሊ
መልእኽቲ ድማ እቲ ብልዕሊ ህዝብና ይኹን ኣብ ልዕሊ ጥንክር ኢሉ ዝቃለስ ውድብ ይኹን ውልቀ ሰብ ትግራዋይ ዝቕፅል ዘሎ መጥቃዕቲ ግን ሕዝውን ኣካል ብጸላእትና ዝግበር ሰላሕታዊ ጽንተት ምዃኑ ኣሚንና ብዕቱብ ክንቃለሶ ይግባእ ኢሉ ኣብ ተመሳሳሊ ዕለት ኣብ ናይ ሰዓታት ተፈላላይ ዘውፅኦ መግለጺ ዓሲምባ ፖለቲካዊ ፓርቲ ትግራይ ቀዳም ነዙ ወሃቦ ንዕኦም ብኽብሪ ምፍናው ዘይኮነስ ኣብ ትግራይ ስርዓትን ሕግን ክህሉ ምስራሕ ከም ዝኾነ ነበር ፕሬዝደንት ጌታቸው ረዳ ፍሊጦም ግዚያዊ ምምሕዳር ዝሃበኒ ክብሪ የለን ህዝቢ ትግራይ ዝሃበኒ ክብሪ ልዕሊ እኹልዩ ስለዚ ኣብዚ ከምዚ ዝኣመሰለ ሓሸውየ ከኣቱ ኣይደልን ብማል ብሓድሽ ምምሕዳር ንዝቐረበሎም መድረኽ ክብርን ምስጋናን ነፂጎም ኣለዎም ወሲኹ ድማ ትግራይ ስርዓት ኣለቦ ዝገብር ቀይዲ በትኽ ምንቅስቓስ ደው ክብል ኣለዎ ዝብል ሓሳብ ሂቡሎም ዝተገብረ ስግግር ስልጣን ድሕንነት ህዝቢ ትግራይ ዘው ሕሰይ ኮነን ዝበለ ኣይተ ጌታቸው ረዳ ብዝኾነ ይኹን አጋጣሚ ህዝቢ ትግራይ ናብ ሕምስምስ ከኣቱ የብሉን ደጊሙ ናብ ኩናት ከይኣቱ ዝከኣልን ኩሉ ክገብር ይይልሎም ተጀሚሩ ዘሎ ናይ ለውጥ ድሌት ንድሕሪ ዝምልስ ነገር ተቐባልነት የብሉን ዝበለ ኣይተ ጌታቸው ረዳ ካብ ጉዳይ ፖለቲካ ትግራይ ክወፅእ ድሌት ከም ዘይብሉ ገሊጹሎም ስምምዕ ፕሪቶሪያ ክትግበር ናብ ጫፍ ክበጽሕ ኩሉ ዝከኣሎ ከም ዝሰርሕ እዩ ኣፍሊጦም ኣብ ትግራይ ንዕኡ ንምቕንጻል ድሌት ዝነበሮም ሓይሊ ምንባሩ ብምዝኻር ሕዝብ ፌደራል ተዋሂብዎ ዘሎ ሓላፍነት ድሕንነቶም ዝሕሉን ኣብ ምዕራይ ፖለቲካ ትግራይ ዓቕሚ ከም ዝፈጠረሉን ተዛሪቡሎም ንህዝቢ ትግራይ ንምግልጋል ለምኾነ ጽባሕ ድልው ብምባል ዝቐረበሉ ጻውዒት መድረኽ ክብርን ምስጋናን ብምንጻግ እቲ ሓድሽ ምምሕዳር ስርዓት ትግራይ ኣደብ ኣብ ምትሓዝ ዘካይዶ ዘሎ ቃልሲ ከም ዝድግፍ ኣረጋጊጸ ይብል ዝረኸብናዮ ሓበሬታ ዝኾነ ኣይተራሁና ድሕሪውን ኣይተራሁና ከም ዝተባሃለ ትሰምዐዎ ሕዚ أنا نهزب تقرأ إذا هذا الخبري سنة ساعات يليو قريب له بناء على من قد قال يسوي سألوا من قال سيء سو ناي تقرأ بوليتيكا بحريق على من قد هرج من ناي تهزب تقرأ كوركو كركب سلفي يليني قال يليني بريزيدنت مهاني يليني و عبيداس كلها قدن أي مسلم أنا كابزن لعلي أنا نتحدث سرح خمس قبوا أفتن priority هو هنز قبعة ودات priority هو من قصاصي أنا كلا العلنا لنا مو سلامي تملس بحال أنا طعمي حزني كنت ركك وكودي سوا مقوار كوز حفر كوي نايب حق الوزراء ولا بزغون يقولن من قدي تقرأ من سرون نام مقلم وزيو كلنا بز مثلنا من قدي كرتاتنا نقول سألو مدرسة هلونا هاجن أتليست سوينا ترقفت نمحضره نواتطلو تسوتنا تسبدلنا تس بحالي مخالي من قد تسفاز هبنا ويتسفاز خلقنا يهزوي وكده يهون نقول بعد نورة سلم انتهى دساعة تغيره دساعة ناي باور ما أخل سلز هون يكون العلم كله جن أتليست بزلنا نشبط مرداتها تحدثون زي قاصرهم ويكو قاصرهم زي ده سوينا مقتال دليت اللوم سرقتي كم دليتهم تشكر كرلو هنا ذات فترة ناس لازم نورنا يتفتر ناس لازم نورين سوينا هنا ذات زي مجمرة أم لاي تقولت غيروك سر حلو ناتي نكبري سنة سرعات قال زي كونس كن هزب تقرأ زي نكبري بزون داس كل وقت يخذ أبزه دله هو ساعات هزب تقرأ على سيف دله هو ساعات تقرأ من لسه نازل مقوار زخيل سرح جن أنا أي طرح زي كونس مخالط بمنتهم وبحدا باك جراوند معناه تسادر تزغون وجنات متشوز هون environment تنفتر العلو هو لجنة تفنقلتنا هم اللسوم هزبنا هالرجاء قسن كون ناو نور نتغيرت حساسة نور مهانك في اللات المجوار زي صراحة أما صراحة تخرج تزغور يصب زي النتلني حدا جزء فارسي كله هون تراجيك زغون نجاراتنا كل كتغير متفتنما ويسحقوا ويزبحلكم نجار كتحلف ولا ما يتغير حزي I think قدامنا تواصل قبعنا نأي بخبر من فنا خوني خالد السوق بديزاين من مخلات سعر تجارس تزوي بزمسلو من قدي تزقبان نزوله هوري بري قليزي ثم تصرفته حزون مصرفهم غير مثلا لذي عبد حز ساعات سرعات كيهلو تنا تبعت كذاجو سرعات كيهلو من قص كيهلو كل نجار جرها زدفع مسلفعها بقى كل نجار تستاهل لما مسأمة جابه مش اللي مكان بحال وكل جابه اللي نفتكر زي قال تايده مش اللي أي ناس تستفيد من قدي هو ركلس إذا تقرأ إذا هذا النفقري إذا هذا النخوري هذا يخونه أفت ما خدت جزيون فلته كسرون أصلي من كنت زي أبزح
ዘጠራጥረን ነገር የለን ሰውም አይነትና ስነ ስርዓት ኸይልኻና ሓሸው የዛኣትወሉ ምክንያት ግን የለን በዘጋጣም ዘይ ክገልጽ ዝደል ካብ ዞባ ምዕራብ ትግራይ ዝተላኸ ሓድሽ እዋናዊ ሓበሬታ ኣሎ ብዕለት 12 ሚያዝያ 2017 ዓመተ ምህረት ካብ ዞባ ምዕራብ ትግራይ ዝተላኸ ለይሉ ዘካፈለ ፍልፍል ሓበሬታና ኣብዚ ሕዚ ሰዓት የተከዘ ዝበሃል ናይ ብልጽግና ኦሮሞ ዕጡቕ ሓይሊ ፋይናንሳዊ ምጥንኻር ዝብል ከም ቀንዲ ዕማም ተወሲዱ ብሰፊሑ ይስርሐሉ ኣሎ እዚ ዘይሕጋዊ ዕጡቕ ሓይሊ ኣብ ምጥንኻር ድማ ዝተፈላለዩ ኣካላት ኣብ ምስታፍ ይርከቡ ብሽም የተከዘ ተባሂሎም ንሰልጠኑ ዕጡቓት ወይ ድማ ናይ ህልውና ዘመቻ ዝበሃሉ ናይ ገንዘብ ምትእኻብ ይገብሩ ከም ዘለው ጭቡጥ درجة حبري تاوتيلهم زيننا يتكزيزب زبالنا أوروما بالتقنا قلتو حيلي قرشين متخاب كاب زدالي ومحادة بأبيشنيا بانك حساب قصري بستخفة صبات يوم زي بعلو أبيشنيا بانكي بزرلو صبات ونسترقاقت أيوم زوم نايتك كزازيب زبالو زي حقا وعطوق حيلي بلتقنا أوروما أبيشنيا بانك حساب قصري بشم سلسة صبات كفي تمر لو زبل فلفل حابريتانا ويزرو سمين شمولا آيت دامت أو ستو آيت تسفهان أبابا زتبالو مخانا منتفريت لهم نايز يوم زنورلو كتما سيتيت حمورا خوينو نزو قداي حق السنة متحابرتن ببغبابيو زلع على دما تمن ديوم بيصفحوا ينقساوس لهم زوم يتكزيزب زباناي بلصقنا اورومو طرو حيلي ገንዘብ ምትኻበብ ብኻዊ ተዋፊሮም ዘለው ሽም ዝርዝሮምን ወጽሞሎም እዞም ገንዘብ ዘታኻኽቡ ቁጽሮም 29 ሰባት ከም ዝኾኑ ተፈሊጦምሎም ሙሉእ ድማ ነባርነቶም ዞባ ምዕራብ ትግራይ ምዃኑ ተፈሊጦሎም ኤርትራ ኣብ ኩናት ትግራይ 40,000 ወታደራት ሞይቶም ዋክብል ላዕለዋይ ኣዛዝ ሰራዊት ትግራይ ፍሊጦም በድመ መንግስቲ ኢትዮጵያ ናብ ኩናት ትግራይ ከም ተጸምበረ ዝገለጸ መንግስቲ ኤርትራ ኣብ ድንኽልተ ዓመታት ዝቐጸለ ደማዊ ኩናት 40,000 ወታደራት ከም ዝሞትዎም ሓደ ሽሙ ክንዕቅበሉ ዝመረጸ ላዕለዋይ ኣዛዝ ሰራዊት ትግራይ ገሊጹለይ ክብል ሊላይ ቲቪ ኣቃሊሕሎም ኣብቲ ፈለማ ኩናት ዝተወልዕሉ ሃሞት ሰራዊት ኣብ ኩናት ትግራይ ይሳተፍ ከም ዘሎ ክሒሉ ዝነበረ መንግስቲ ኤርትራ ንሓረግን መንግስቲ ኢትዮጵያ ብዝቐረበልና መሰረቲና ተሳትፍና ክብል ተሳትፉ አረጋግጽዮም ኣብቲ በሰለስተ ዙርያ ዝተኸፈለ ዝተኻየደ ኩናት ሙሉ ዓቕሞ ኽቲቱ ዝተዋገ መንግስቲ ኤርትራ ፍልፍል ዓዲ ዳዕሮ ጸሊሞይን ከባቢ ቀርሰበርን ሰራዊቱ በብዝሒ ዝሞተለን ዓድታት ትግራይ ከም ዝኾና ምንጭታትና ሓቢሮምሎም ብፍላይ ካብ ዓዲግራት ዘጋጠመ ክስተት ብፍሉይ ዘዘንተወ እቲ ላዕለዋይ ኣዛዝ ሰራዊት ትግራይ ሓደ ካብ ኣዘዝቲ ወታደራት ኤርትራ ዝኾነ ብርጋዴር ጀነራል ሓድሽ ኢፍሬም ካብ ሞት ንሕንጤት ከም ዘምለጠ ጠቂስሎም ሰለያ ሰራዊት ትግራይ ወታደራት ኤርትራ በወገን ዛላምበሳ ብድሩዓት መካይን ተጻዒኖም ናብ ማእኸል ትግራይ ይገስግሱ ከም ዝነበሩ ሓበሬታ በጽሕዎም ካብውን ድሓር ብዘይገለ ሓበሬታ ሰራዊትና በጊስና ኣብ ከባቢ ዓዲግራት ኣድቢና ተጸቢናዮም ናይ ኤርትራ ናይ ስለላ ሰባት ድማ ብዛዕባና ዋላ ሓንቲ ሓበሬታ ከም ዘይበጽሖም ዝተረዳእና ኣብ ኮብራ ዝተሰቐለ መራሒኦም ንቕድሚት ገይሮም ጉዕዞኦም ቀጺሎም ብምባል ምዝንታዊ ይቕጽል ሰራዊት ትግራይ ነታ ኮብራ ሓዲጎም ኣብ ልዕሊ ነተን ዓስዒበን ዝመጻ ወታደራት ኤርትራ ጻዕና ምካይድ መጥቃዕቲ ከም ዝኸፈተ ዝገለጸ እቲ ላዕለዋይ ኣዛዝ ሰራዊት ትግራይ ወታደራት ኤርትራ ከቢድ ሰብኣውን ነዋታውን ኪሳራ ዝተሸከመሉ ዓውደ ውግእ ኮይኑ ከም ዝተመዝገበ ሓቢርሎም ምንጭና ብምቕጻል ኣቐዲሙ ምስ ዓብጀብቱ ክሓልፍ እንከሎ ነቲ ድሓር ስዒቡ ዝመጽእ ሰራዊት ኤርትራ ከይንቕሕልና ኢልና ብዘይ ተኽሲ ዘሕለፍናዮ ኣዛዝ ሰራዊት ኤርትራ ብርጋዴር ጀነራል ሓድሽ ኢፍሬም ምዃኑ ድሓሪና ፈሊጥና ኢሉ የዘንተዎም በዚ ኣቢልና ድማ ናብቲ ናይ ሕዚ ይህልው ኩነታት እንትንሰግር ጉዳይ ምንቅስቓስ ሰራዊት ሻዕብያ ኣብ ባድመ እናዘራረበ እዩ ኣብ ዝሓለፈ ቅነ ማለት እውን ትማሊ 13 ሚያዝያ 2017 ዓ.ም ስርዓት ህግደፍ ምስ ደገፍቱን ሰራዊቱን ብተወሳኺ ድማ ናይ ስርዓት ደገፍቲ ከየንቲ ማለት እውን ፍልጥቲ ድምፃዊት ሄለን መለስ በሓባር ብምዃን ኣብ ላዕላዊ ግዛኣት ትግራይ ኣድያቦ ወረዳ ባድመ ብሓይሊ ወሪሩ ኣብ ዘሎ ከባቢ ናይ መርዓ ድግስ ዝመስል ብፈኸራታት ዝተዓጀበ ፀደፍ ደፍ ከካይድ ምውዓሉ ዝፍለጥ እዩ بانديراي تتقلص كلها بانديراي بانديراي دمي تفسس كلها بانديراي تسقينا تنبلبل الله تسقينا هوي تنبلبل الله استمرتي بعدمي إليك نرى قديمة راجل أكيدك قدمة استمرتي بعدما إليك نرى فلما راجل أكيدك قدمة
እትቀንዲ ጉዳይ ነቲ ድሕሪ ድግስ ዘሎ ሸበድበድን ናይ ክልተ ቅነታት ዕርክነት ኢንዶም ዝጠቕሱ ገለ ተዓዘብቲ ሻዕቢያን ሰራዊቱን ብተወሳኺ መሓውራቱን ካብቲ ወሪርዎ ዘሎ ግዝኣት ትግራይ ባድመ ኢሮብ እገላ ዛላምበሳን ካልኦትን ኣይወፀን ጥራሕ ዘይኮነስ ሕዝውን መዓልታዊ ግፍዕን በደልን ጨውያን ይብፅሕሎ ይብሎም እንተኾነ ዝንኻሊእ ምድላው ከም ዝኾኑ እውን ዘጠራጥረ ኣይኮነን ድማ ይብልዎ ኣብ ዙርያ ቀርኒ ኣፍሪካ ዘለዉ ሓይልታት ኩሎም ኣብ ተጠንቀቕ ዘለዉ ይመስሉ ሎሚ ድሮናት ናብ ኣዲስ ኣበባ ኣትየን ኣለዋ ግብፂ ድማ ንሓይሊ ኣየራ ፍሉይ ናይ ተዳሎ ትእዛዝ ከም ዝሃበት ተሓቢሩሎ ብኻሊእ ገጽ መንግስቲ ብልጽግና መዘናታቱ ኣብ መምችቻወሎ ዓፋር ንዓዲ ብልጽግና እናተመቸወት ትኸይደላ ይብሉ ገለ ፖለቲከኛታት በዚ መንጽር እውን ኢትዮጵያ 4 ዝተዳዳደሉ መስመራት ኣለዋ ይብሉ ሱዳን አልቡርሃን ዋላ እኳ ጊዜያዊ ልዕልና በብመዓልቱ ይሽርሸር ከም ዘሎ እንተዘይተዘንግዐ ጊዜያዊ ልዕልና ረኺቡሎ ትግራይ ኣምሓራ ሕዚ ድማ ዓፋር ኣዲስ ኣበባ ትማሊ ህፁፅ ኣኼባ ተኻይዱ ከም ዝነበረ ገለ ወሃብቲ ሓበሬታ ይገልጹ ኣብ ጉዳይ ሰሜን ኢትዮጵያ ዋና ዛዕባ ምንባር ድማ ይገልጹ ናወል 40 ብህፁፅ ናብ ኣዲስ ኣበባ ናብ ተኣኼባ ተጸውዕ እዩ ኣብ ህልው ኩነታት ዓፋር የተሓሳስቦ ስለ ዘሎ ይብሉ ብሓፈሻ ኣዲስ ኣበባ ናይ ባሕሪ ጉዳይ ብዓለም ለኸ ዳርጋ ንኹለን ሃገራት ኣሚኑ ዛዚሙ እዩ መንግስቲ ብልጽግና ንሩስያ እውን እንታይ ተረፈ ምክንያቱ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ፈረንሳይን ሩስያን መሰልጠንቲ ይብሉ ቅድሚ መዓልታት ሓላፊ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ኩሉ ስልጠናታተይ ወዲየ ንወፍሪ ግዳጅ ድልው ኮይኑ ኣሎ ኢሉ ምእዋጁ ይዝከር እቲ ጎንፂ ኣብ መንጎ ዓመፅቲ ክልላት ናይ ኢትዮጵያ ሓይልታት ሒዙ ከምኡውን ከም ግብፂ ዝበላ ክሳብ ክንደይ ዝኣክል ንትእዛዝ ኣሜሪካ ጥሒሰን ይሕግዛ ዘየጠለላ ውሑዳት ሃገራት እውን እናተደገፈ ዝኸይድ ዘሎ ህግደፍን ኣዲስ ኣበባ ድማ ዓለማዊ ናይ ዲፕሎማስን ናይ ናውትን ድጋፍ ሒዙ ዝኸውን ዘሎ ማለት እዩ ናይ ቀርኒ ኣፍሪካ ነውፂ ክልቲኦም እዮም ዘወርቱ ይብሉ ብዝኾነ እቲ ፖለቲካዊ ምብልላዕ ለይትን ቀትርን ተቐያያሪ እናኾነ ይኸይድ ኣሎ ኣስመራ 4 ዋርድያታት ዋፊራ የዋጻዶ ዝብል ተጻሓፋይ ኣብይኸ ውሽጡ ነቂዙ አንጻሩ ዝዋግኡ ክልላት ሰሲኖም ብሽመይ ዓባይ ሃገርየ ዝተረቀቀ ቴክኖሎጂ አለን ዝብል የዋጾዶ ንሰሙያ ጸጥታ ንግደፎ ይብል አይፋል ፖለቲካው መነጽርካ አይልክዕን ዝብል ግብረ መልሲ ዝሃብዎ ድማ አሜሪካ ምስ ግብፅን ስዑዱን ምስ አልቡርሃን ከምትድግፍ ምን ነገርካ ትራምፕ ኣብ አፍሪካ እና አልሲሲ ከም ዝድግፍ ኣብ መጀመርያ ርብዕ ዓመት ናይ ምሕደራ ጊዜው ዕርዩ አርኢና ሞ አሞንጎ ሻዕቢያ ሳውዲ ግብፂ ኢራን ኳታር ኣለዋ እዚ ማለት ዓረብ ሊግ መብዛሕትአን ካብ ኤምሬት ወፃኢ ይኾናሉ ማለት እዩ ከምኒ ሃውቱ ዝበሉ በኤርትራ ድጋፍ ኣብ ዝበፅሑ ምስመን ከም ዝውግኑ ፀሓይ ዝሞቁ ሓቂ እዩ ናይ ኢትዮጵያ ድማ ኣምሓራ ትግራይን ተሓዊስዎ ላላው ሃገር ይወርር ስለ ዘሎ ንዝበፅሑ ዓለም ለኻው ኾነ ኣህጉራዊ ጽዕንቶ ከቢድ ዝኾን ስለዚ ትንታነኻ ሰሑት እዩ ክብል ግብረ መልሲ ይውሎም ዮሴፍ ገብረ ህይወት በዓይነይ እተን መንገዲ ክልተየን ዝብሎ መዋጾ ኣቕሪቡሎም መንእሰይ ትግራይን ኤርትራን ኣብ ሓደ ውዳብ ሰቢሩ ወታደራዊ ዓቕሚ ሃኒፁ ንሻዕቢያን ሕወሓትን ዘለዎ ዓቕሚ መንእሰይ መንጢሉ ክገጥመን ገጢሙ ከወግድን ኣወጊዱ ካርታ ቀርኒ ኣፍሪካ ክቕይር ዝብል እንትኸውን ተኻላይ ዝበሎ ድማ ሻዕቢያን ሕወሓትን መንእሰይ ትግራይን ኤርትራን ወዲበን ንብልጽግና ኣልየን እንደገና መንእሰይ ኤርትራን ትግራይን ኣብ ሕድሕድ ኩናት ኣዋዲአን ሓዲአን ተዳኺመን ኤርትራን ኢትዮጵያን ዝበሃላ ካርታ ዓቂበን من أي سلام أي كنات كنبرة مقدافنيو زبل حسابي ولهم أبلعلي مرحي بوركينا فاسو إبراهيم تراوري زتقبر فتن علوى منقستي فاشلو منستر ستات هاجر محمد سانا تعلوى فتن منقستي حيال وتعدروا أبالات كمز ساتفا أفليت لهم منستر وشيخو أقلقلو ستات هاجر أمونغو وتعدرات بوركينا فاسون أكال نايتهودي زغون مرح تعطوات قجلتاتن زكاير زنبرا ركو أقواريتو زرزر ودادبا وتعدروا مقصاصاتن كمز رخبا قليت لهم تبلعلي بريزيدنت بوركينا فاسو زكاير فتن علوى منقسي فلما نشمونت ميازيا كاير تحاسبو كم زنبرا ات منستر قليت لهم أبي موداتا زين عوت أتليتات بحقبر مسكال بارا أولمبيك 46 ناي بوستن ماراثون وددر تعويتم أتليت صباح أب هاجر أمريكا استخايدة أويشت سلست معلتي كل توددر تعويت لهم أبي تقدم زكايدون 5 كيلومتر وددر قدام أي بمصاص تعوتن تخون تمالو سوني استخايدة ناي ماراثون وددر دبا بقدام من زازم جيغنا تقراوايوم أتليت صباح نبروا أب هاجر أمريكا كابز قبر نو حزب لغيزي كوينو ولهم نزنبرو ناي إقرو قدعات تصاوير دما نزي دموق عاوت كمزقب كي إلو لهم كبرات تخطاتل تتقراي ستريم ميديا نسعى زحزنا يمزينات نزم تخطاتلكم وميمسل نيرهم سلام نزب تقراي سلام نخول ودسب